ਮੈਂ ਕਹਿੰਦੀ ਦੇਖ ਦਜੀਵਾ ਮੇਰੇ ਜ਼ਖਮ ਗਿਣਨ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਦੇ ਦੱਸ ਕਿਹੜੇ ਜ਼ਖਮ ਨੂੰ ਸੀ تجي حتك نا جانے يا کول کھلوے جدا سونے میں دفنیم چل فضل دا رسمینو چھوڑی بیوار سنا ڈھوڑا جڑنا میں ٹھنگے تے تے کدی کدی ساتواں كدي كدي سادمان تے کسے اوئے کسے پچھلے جلدی میں کہاں لے لی ہنی یہ فرمائش چل رہی ہے سید علی عباس شاہ صاحب دی تے ہن بالا اللہ واسطے میری چوک چھوڑ دیو مر ہٹ شكرا
Everybody.